دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ بلاول ءَ سرکاری مڈیانی کارمرز کتگ ءُ بدین ءَ جلسہ کتگ۔ سندھ ءِ مردم پارسائیں سرکار ءِ شوہاز ءَ، اشارہ ظاہر ایں کہ سندھ ءِ گوات کجام نیمگ ءَ روگ ءَ ایں۔ شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ اپوزیشن جماعتانی دل گوں یک دومی ءَ صاف نہ ایں۔ پیپلز پارٹی ءِ فیض آباد ءِ بدل ءَ ڈی چوک ءَ زہرشانی کنگ ءِ فیصلہ۔ پیپلز پارٹی ءَ چہ انتظامیہ ءَ ڈی چوک ءَ جلسہ کنگ ءِ اجازت لوٹتگ۔ پیپلز پارٹی عوامی مارچ 8 مارچ ءَ اسلام آباد ءَ سر بیت۔ روس ءِ صدر ولادیمیر پیوٹن ءَ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ گوں ٹیلی فونک رابطہ۔ گپ ءُ تران ءَ دو نیمگی ہمراہداری ءُ یوکرین ءِ جیڑہ ءِ بابت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ بلوچستان ءَ کورونا ءِ کیسانی تہا پدریں کمی بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ بلوچستان ءَ کورونا ءِ چار نوکیں کیس ریکارڈ۔ بیران بوتگیں مردمانی کل کساس 376 ءَ سر۔ کورونا ءِ شنگ بوگ ءِ شرح 1.39 درسد ریکارڈ۔ کوئٹہ ءَ ہوار صوبہ ءِ گیشتریں ضلع موسم ہشک ءُ سارت بوگ ءِ گمان۔ محکمہ موسمیات ءِ رد ءَ کوئٹہ ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ، زیارت ءَ منفی 4 ڈگری سینٹی گریڈ، جبکہ قلات ءَ منفی 2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ۔